داري دارك اليوم مع جلال بريك. مرحبا. اهلا مرحبا بك، اهلا وسهلا، مرحبا بكم الكل. اول مره نحكي سي- معك اونغي. بالنسبه لي بيرسوناج نتاع كرتون معناتها tu n'as pas d'existence réelle دونك مقبله وانا نغزر ونضحك وحدي سامحوني. هاو لي في جلال بريك عندي انا. شنو احوالك؟ Ça va, ça va, ça va. Toujours, toujours à l'heure et de bonne humeur. bonne humeur, ça dépend. انت وش فما في l'actualité. جلال عملت مي بتيت ريشيرش ما تفلت شيء معناتها تتبع فيهم غرزه غرزه اللي صاير في تونس الكل لليوم متعلق. الجمعه اللي فاتت القوارص، عبير، العيد، فخفاخ، ماك مفلت حتى شيء. Excellente question. Je suis très content اللي تسألني السؤال هذا خاطر برشا ناس يقول شبيه هذا يدخل في روحه في كل شيء، حتى في الماتش نتاع الترجي والوداد الرياضي دخلت روحي في الحكايه والحكايه الروبه نتاع بيا الزردي مع الاخر. Parce que pour moi, c'est une guerre totale. Moi, je mène une guerre totale. Hitler, qui est une personne dégoûtante, avait, c'était pas lui, hein, l'un de ses chefs du commandement, ils lui ont proposé la guerre rapide. Krieg, je ne me rappelle plus. Enfin, j'ai un trou de mémoire, on s'en fout. La guerre rapide. Alors, c'est la guerre totale. C'est-à-dire, j'ai une société, elle n'est pas moribonde. Non, elle est morte et en état cadavérique et en décomposition avancée. Alors, qu'est-ce qu'il faut faire? Il faut cogner surtout, il faut réveiller tout le corps. Il faut le prendre de moins 12. C'est-à-dire moins 12. Je n'ai rien dit je ne fais que constater, hein, je ne fais que constater un fait que notre société tunisienne ou ex-tunisienne est complètement morte, totalement morte. Donc, qu'est-ce qu'il faut faire? Il faut tout réveiller tous les sens, s'occuper de tous les problèmes de la société. Cours, la mode, le cinéma, le théâtre, la politique, le sport, la culture, l'art, tout est à refaire. Et c'est une excellente nouvelle, une très bonne nouvelle, puisque c'est un grand chantier. Et moi, j'adore les grands chantiers, parce que tout devient possible et tout est à refaire. Donc, on peut corriger, recorriger, on a de l'expérience, donc on va savoir faire. Et je propose, moi, the Smart State of Tunisia, l'état intelligent de Tunisie, et il va, oui, parce que l'être humain, tu me désarçonnes là, parce que المشكلة نحن في تونس، on va dire le Maghreb que j'appelle Amazir. Le مشكلة متاعنا, on ne sait pas qui on est et on appartient à quel camp. Du coup, on est divisé. Alors, qu'est-ce qu'on trouve? La Tunisie, la société tunisienne est divisée en deux. جماعة Turquie ou Qatar, وجماعة l'Émirat ou Saoudie. Je suis très content que tous les hommes et femmes politiques aient repris cette analyse de Jalal Brik qui a été dite depuis longtemps, hein, depuis toujours d'ailleurs. ولاو تو يحكيوا عندنا كي الكوره ما بين الذكوره ولاو يستعملوا في كلامي parce que ils n'ont pas la capacité de lire une carte. Un chef d'état-major doit savoir lire une carte militaire avec la topo, التضاريس الكل لازمك تفهمها. انت ماشي داخل حرب وبدبابه، فما بلايص الدبابه ما تتعداش منهم. faut trouver un moyen pour transporter la machine. نحن في حرب معناتها les gens ils tâtonnent, ils savent pas lire une carte. التو ما فهموا انه في تونس المواطن التونسي ما عندوش الحق يصوت. نورمالمون ما تصوت الا تكون عندك مينيموم باك. بالنسبه للدوله كيفنا نحن اون بو با سي بيرميت لو لوكس باش نعطي اللي تقول هنبيل بالذي لا اله الا هو. هنبيل اللي با تو سول سي لو بوبل. حتى المثقفين نتاعنا هنبيل. La preuve, on chasse l'origine du mal qui est le Ben Ali. Et aujourd'hui, le chef de la résistance et le chef de l'opposition, c'est Madame Allah Wahad. C'est quand même surréaliste. Ça fait mal au cœur. Je ne suis plus de bonne humeur. Voilà, dès que tu as dit de bonne humeur, barbèche شوية ça y est.
البارح في الليل جوستومون عبير موسي ما نعرفش كان تبعت ولا في البرلمان الحق نتاع ربي elle a fait un speech عطات الغنوشي على راسه donc tout le monde crie au génie de la résistance alors que تفرجت في الفيديو نتاعك انت جبت معناتها حكايتها وش كانت تعمل من وقت بن علي وواحد يقطع شعره معناتها اليوم تلزينا تلزينا اللي يحب يتلزي تلزي انا مانيش معنيه بالامر مي عبير موسي سامبول دو لا ريزيستانس كيما قلت جلال شيء يدوخ معناتها هذاك علاش خاطر vous êtes mort un mort il ne sort que les morts elle invoque les morts qu'est-ce qu'elle a autour d'elle عامله موزولي نتاع بورقيبه في قصر الامل un موزولي ورد نتاع موته كلها عرفتوك لي جير دو فلور حطوهم للموته وتصويره الزعيم شادد مشموم لي شويه جو كونيس ليستوار دو سيت ايماج وقت خرجوه لنا بالبوك المشموم وقت في عيد ميلاده وخرجوها لنا انا وقت عندي حق الدم عليه هم فرنسيس اللي عملوها له فاسون مبدع يصور لك تصويره وضربت سكسي شعبنا بورقيبه قتل 1350 واحد في 26 جانفي 78 وقت اللي قال نرجعوا كنا نقبلوا الزيادات رجعوا يصفقوا له والدم ما شاحش شعب ميت هذاك علاش انا وشوف راهو ملول كي بديت نحكي معاكم بديت نحكي بالتربيه هذيك المشكله تو جلال ديك باش نقول لك توا انت يا عبير كيوز دير عبير انا با نيفو لا ريان دي عبير سي لو بيرومان بومبي بعد ما تشعل النار طفيها نزغرت لك يا عبدين انت هما اللي اشتعلوا النار شكون اللي خلق الاخوانجيه انت ما جدوها بورقيبه انت بطريقه كلامك معناتها انا جو سوي بور لا ليبرتي توتال مي حصرت روحك تو ما تنجمش تجي لتونس مثلا خاطر عندك قداش من قضيه باش تجي لا شوف عايش بنتي انا ولو تحدثت بلغه القران وباحاديث محمد لطالبوا براسي je n'appartiens pas à leur royaume à leur monde à leur sérail je suis hors sérail انا مش من القصر نتاعهم انا je suis une pièce rapportée par rapport à eux leur altesse les Baldia les Turcs les Mauresques les Moros les haineux ceux qui habitent dans le sud ils ont la haine de leur pays. Ils ne se sentent pas tunisiens. Et ça, c'est la faute à Bourguiba. J'étais là, j'ai tout vu. Moi, j'observais depuis l'âge de 5-6 ans, j'observais tout. On m'appelait Cheib Arab. Tellement blablabla. Ma maîtresse d'école, une sommité, مرات عظيمة جدا مدام الكيلاني في كرتاج حنا طال ليكول تيتانيك اللي مقابل الانقار نتاع كرتاج كانت تعيط لي حاجة كلوف. Même elle, quand elle faisait, je voyais qu'elle oppressait un enfant ou la haja, on peut la laisser faire. Ah ouais. Parce que donc j'ai tout vu, j'étais conscient trop tôt, donc أنا مخضرم حقاني. أنا حضرت ما قبل الإسلام وعهد الإسلام. أنا حضرت الجاهلية وعهد الأنوار، اللهم صل على النبي وأنا نشوفه في الأنوار. Ce sens de la liberté à ce niveau, c'est quand même assez rare. منين زعما من تربيتك من الADN نتاعك كيفاش تفسر أنا قريت اللي tu dis que tu as eu une enfance heureuse ما كنتش خايف كي كنت صغير. Très heureuse. Très heureux. Donc كيفاش تفسر معناتها فما عباد عندهم du courage فما عباد ما يهمهمش يعجبوا ولا ما يعجبوش أنت ما يهمك في شيء وما يهمك في حد كلمتك تقولها et ça a les conséquences que ça a معناتها نحسك complètement détaché de toute pression sociale. Oui, c'est tout à fait moi. مليانة صغير. C'est inné en moi. Et en plus, sortant de la psychologie, on ne va pas faire une psychanalyse ou une analyse de ma personnalité. Ai-je le choix que de dire la vérité puisque j'aime ce peuple? Quand je vois que mon fils est mal habillé, voilà, sans parfum, sans mauvais, je le lui dis. خليه يخرج من حب الشعب يمسطك يا رسول الله شنو توا بالله هذا الخشقجي مش سامح اللي قتلوا بوه ما هم ما سامحهمش مسكين قالوا له سامحها مش اللي قتلوا بوه جاي مشى يعزي فيه وقبل العزاء انا ما نحبش نعمل لكم هكا انا نحب نحكم في شعب حي je suis pas un pasteur لست راعٍ ولست مرعية أنا نحب مواطن
نحبكم توليوا خير من الفرنسيس والالمان والسودان. et c'est faisable. L'élan de ce qu'on a. تعمل في des électrochocs تخض C'est فيهم. ce que je disais au petit qui est à côté de moi là. Je dis قلت له راه التوانسه كيما الواحد في الكوما. الطب باش يقوموك من الكوما يشدوا الماء، يشدوك من هنا ويبداو ينزلوا مازال كان باش يقدموك باش تقوم. on peut pas. وقال المتنبي، هو معناتها نحتقره جدا، قال وما لجرح بميت إيلام. الميت كي تجرحه ما يحسش. اش تحب نعمل لكم؟ انا لازمني ناكل لكم لحمكم. Je suis obligé et je suis le Messie dans le sens où je donne, je vous offre mon sang et mon corps. Je ne suis pas chrétien, mais j'aime bien l'image. نعطيكم لحمي ودمي باش انتم توليوا انسان، ترتقون الى مستوى الانسان، s'élever au rang des humains. Et ça c'est magnifique. لحمي قشعر على خاطر le peuple français ne nous dépasse en rien. Les années 40, ils vivaient aussi dans la merde et dans la pauvreté. Les années 50 aussi. Chaque l'abbé Pierre, en 54, il y avait des millions de Français qui vivaient dans la rue, qui étaient trop pauvres, et même plus pauvres que chez nous, parce qu'ici, il fait trop froid. Là-bas, au moins, la température, elle est clémente. C'est pas pareil. Ou pourtant, donc, il ne faut pas dire, ah, c'est impossible. Je sais très bien. En l'espace de 10 ans, la Tunisie va atteindre le rang de l'Espagne et de l'Italie. Et c'est faisable, it's doable. Oui. À laquelle tâche, le doping, je vais vous doper. Je vais vous faire un remède de cheval. كيفاش؟ مش نسمع في صوتك. قلت لك كيفاش توا معناتها كيفاش؟ فوالا فوالا برافو. انا والله كان سكت راك حجيت، ولا هو الحجه سي با ان بو كادو. خاطر الكورونا غادي تحوس. Non. Il y a ce qu'on appelle, ce ne sont pas des dettes. Il y a ce qu'on nous a fourgué, tout ce qu'on nous a fourgué comme saloperie à digérer. الديون هذه. أنا نحيهم لكم الديون هذه. Et c'est نقول لك. Vous savez que هذا وزير الخارجية متاع مصر قالها، مش قلتها نيرة. وقت كي جوهم الأمريكان قالوا لهم بتحاربوا معنا العراق، قالوا لا احنا بلد مسلم واحنا بلاد العروبة، كيف نحارب يعني العراقيين؟ بس لو انتوا يعني تنحوا له شويه ديون، يعني كده شويه ديون يمكن يعني الشعب المصري يسكتوا. عطاهم 17 مليار دولار. ما هم المصار وقعار، هم عندهم 70 مليار دولار. الى غير لا كوتي بلو دو 3000 مليار دولار. قالوا نحي لي الدين الكل وتو نكفر بدين الله، نهز الشعب الكل يحارب معك. راي مصر راي تعمل هكا. نعم كل دي باسكو مقعار عندهم 70 دولار، 70 مليار دولار حاجه كبيره، وهي حتى شيء. نحن قداش مسالين؟ تونس توا اليوم. اي هاني جايك، هاني باش نعطيك، هذا باش نعطيك جوستومون، عطيتك اكزومبل. انا قلت لك هل بلا كلامي صحيح. دونك لوكسيدون بو افاسي دي ديت، دو غروس ديت. فهمت؟ انا مقابل نحن باش يعطيونا، باش ينحيونا الديون نتاعنا الكل. اول هام نعاودوا نحدوا رواحنا في الخارطه الجيوستراتيجيه. هل نحن ننتمي وعمق استراتيجي غربي ام شرقي؟ هل انتماؤنا التاريخي والادياني والاثنولوجي واللغوي والمهجوي تونسي الهوى امازيغي العرق والاصلي، ام عرب قحطان وعدنان وبني ذبيان وغطفان Ah oui, si nous on s'est juré ennemis éternel à l'Occident, jamais il nous fera confiance. C'est écrit dans notre constitution. دولة عربية ودينها الإسلام، يعني محاربة الصليب. لن ترضى عنك اليهود والنصارى حتى تتبع ملتهم، والغرب يعرفوا دينكم أكثر منكم، وقارين جنقة وفاهمين جنقة خير منكم، ويعرفوكم إذا ملكتوا الطاقة النووية أو الطاقة العلم وتحكمتم في المادة ستكونون خرابا لهم، وستصبى نساؤهم وتصادر أموالهم وتسبى نساؤهم وذراريهم. اي نحن تو انا ما نعرفكمش يا توانسه، وكانت قواو على امريكا، مش صدمتوا على كولونيا انتم والجزيريه والمغاربه دي فيول كوليكتيف. ils se sont sentis en force. قدامهم كلهم 40 400 كلب مقحوط مجرم يهبطين على بنات النساء. هذيك السبي هذيك موجوده زرعوا هنا من صغار. تعليم برقيبه، اللغه العربيه تمنع في المدارس والمحاضن.
لأن اللغة هي التفكير. La langue, c'est la pensée. La langue, elle porte une charge émotionnelle et historique. C'est une ADN, la langue. La langue de Molière ou la langue de Hamlet, c'est pas la langue de Momo. Désolé. Désolé. Donc, نحن متشبثين بحضارة ميتة، من أجل ذلك نحن موتى، من أجل ذلك قررت أن أقول لكم الحقيقة. Ici, je ne vais pas vous donner de Doliprane, madame. Je vais vous faire une ablation du sein. Voilà. Sinon, vous allez mourir. ريكي كرهتني أنت توا. كرهتني ها؟ كرهتني ليه؟ أما شكون تختار؟ يمكن نكذب عليك أما خير تاخذ تيت نداويك بالمجد. Si on ne soigne pas, on va faire une ablation. والا يقول لك خذ دوليبران ونقرا لك سوره ياسين وكما قال عداوه فت. انت كنت تحكي في كل شيء. بن قمره ولا مفكر؟ بن قمره ولا مفكر؟ قال كما ينصح فينا في الاخلاق وكل شيء وما عندوش اخلاق، عنده بنته ولا ولده ناكل فيه ما منش فيه ما منش. En plus, il se permet de raconter de trucs criminels. لا الطب تكلموا، لا وزاره الفتاة ولا وزاره الدين تكلمت. تعرف قال والله نعرف امراه، انا نعرف امراه سبحان الله سبحان الله عندها السرطان حاشاكم اللهم عافينا وعافيكم، مشيت للسعوديه وقلبها طاهر 3 ايام و3 ليالي. تعديت في الحوار اللاوطني ولا لا حوار ولا وطني ولا تونسي. عندها 3 ايام هي تغسل بماء زمزم وتصلي وقعود وجلوس وتصلي 3 ايام تروح تونس تبقى لها تكذب. انت عمرك ما كنت مريضه ولا باش. صفقوا شيخو. Et tu veux que je dise rien? On me pousse à leur dire que leur religion, ce n'est pas une. C'est un opium. Oui. Voilà. Par bad trip. جلال، وحشت تونس ولا؟ نعم؟ وحشت تونس؟ كان السماء متاعها. كهو. كان السماء. كهو. تكذب. كان السماء قلت لك. لا. سينو راك عينيك ما يتعبيوش بالدموع. On passe à autre chose. On a fini. Je veux finir sur ça. Ah, super. Juste باش نقول لك حاجة جلال، 10 سنين التالي جست بعد الثورة شريت كناري لبنتي. قالوا لي ما يجيش كناري، لازم ديما باغ كوبل سينو تقلق وتموت. دونك كانت تسمع عيشوشة ونلوجوا، دونك جبنا لها كناري ثاني. نحكي لك الحكاية ولا je te montre les images? Les images parlent mieux, je pense. Les images parlent mieux. Je vais te montrer alors. Ça dure 30 secondes. Et c'est pour te dire que tu fais partie de ma vie depuis 10 ans. هاي كادو. شنو هو كادو؟ شكون هذيك؟ عشوشة. عشوشة وشكون؟ باش نسميوه راجل عشوش؟ حمادي ولا نسميوه راشد؟ ولا جلال وعيشوشة. فوالا جلال وعيشوش. داكور؟ جلال وعيشوش. فوالا. Écoute, c'est un beau cadeau. جلال وعيشوشة خاطر جلال ما يسكتش كيفك انت. باغ كونطخ نقول لك جلال توفى، دونك شرينا جلال نيميرو 2، جلال لو 3 جلال لو 4. دونك لا اوني حي لا يموت. صحيحة، امرأة تونسية حرة. حي لا يموت. عايشك. Merci beaucoup. Merci pour cette grande émotion. Merci beaucoup. C'est ce qui vient de se passer. Bye bye à tous. Ciao.